بسم الله الرحمن الرحيم. اذا وقعت الواقعة ليس لوقعتها كاذبة خافضة رافعة اذا رجت الارض رجا وبست الجبال بسا فكانت هباء منبثا وكنتم ازواجا ثلاثة. فاصحاب الميمنة ما اصحاب الميمنة واصحاب المشأمة ما اصحاب المشأمة. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سورة واقعه آهي، مڪي پاڪ ۾ نازل ٿي، 97 آيتون، 378 ڪلما، 1703 حرف آهن. حضرت عبدالله بن مسعود رضي الله تعالٰي عنه کان روايت آهي، ان سڳوري فرمايو ته مون ٻڌو نبي پاڪ صلي الله عليه وسلم کان ته پاڻ فرمايائون، جيڪو شخص هر رات سورت واقعه پڙهندو، ان کي مسڪيني ۽ تنگ دستي ڪڏهن به نه پهچندي. رسول الله صلي الله عليه وسلم فرمايو ته جيڪو به ماڻهو رات جو سورت واقعه پڙهندو، ان کي مسڪيني ۽ تنگ دستي ڪڏهن به نه پهچندي. مغرب نماز کان بعد ۾ هن سورت جي تلاوت ڪرڻ گهرجي. هڪ الله وارو فرمائي ٿو، مان اها سورت واقعه هميشه پڙهندو هوم، ڪڏهن به غم ويجهو نه آيو. يعني جيڪي به پريشانيون آهن، هن سورت جي پڙهڻ سان الله تبارڪ و تعاليٰ اهي دور ڪرڻ فرمائيندو رهندو. دعا آهي الله پاڪ مون کي، توهان کي، جميع مسلمانن کي قرآن پاڪ جي تلاوت سان گڏوگڏ هن سورت واقعه جي روزانو رات جو تلاوت ڪرڻ جي رب سائين توفيق عطا فرمائي. هن ۾ حرف آهن 1703. هاڻي هڪ حرف تي 10 نيڪيون ملن ٿيون، 10 درجا بلند ٿيندا آهن، 10 گناهه معاف ٿيندا آهن. ته جيڪو مسلمان مرد يا عورت سورت واقعه تلاوت ڪندو، ان جو وڏو فائدو اهو آهي ته ان کي ڪوئي به غم نه پهچندو، سڃائپ نه پهچندي. ان سان گڏوگڏ 1703 ان کي نيڪيون ملنديون. 1730 ان جا درجا بلند ٿيندا ۽ 1730 گناهه معاف ٿيندا. ان هڪڙي سورت جي تلاوت ڪرڻ جي ڪري اهڙو الله پاڪ اعزاز.